آذربایجان منیم ائلیم، آذربایجان منیم دیلیم. آذربایجان منیم ائلیم، آذربایجان منیم دیلیم. دوغراسالار دیلیم دیلیم، باشقا دیله چؤنن دئییل. دیلیم اؤلسه، من ده اؤلرم. دیلیم اؤلسه، من ده اؤلرم. آنا دیلیم اؤلن دئییل، باشقا دیله چؤنن دئییل. بیر سئلی چکه‌جم سارا قوینوندا. بیر ائلی یاردیمسیز یارا قوینوندا. بیر دیلی آسیلی چارا قوینوندا. بیر دیلی دیلچکسیز داردا چکه‌جم. تیکیلی بیر آغیز چکه‌جم بوما. تیکیلی بیر آغیز چکه‌جم بوما، بیر درین باخیش کی، فیکیره جوما. یوللایام شکیلین تهرانا، قوما، بیر ائلین یوخلوغون واردا چکه‌جم. ائلیمی باهاردا واردا چکه‌جم. تیکیلی بیر آغیز چکه‌جم بوما، بیر درین باخیش کی، فیکیره جوما. یوللایام شکیلین تهرانا، قوما، بیر ائلین یوخلوغون واردا چکه‌جم. بیر ایشیق چکه‌جم اوزاقدان آتیب، بیر دنیز چکه‌جم دنیزه باتیب، بیر ائلی چکه‌جم 1000 ایلدیر یاتیب، وارلیغین بیلمیرم هاردا چکه‌جم. نئینیییم، نئینیییم، دیلسیز بیر باش چکنمیرم. نئینیییم، دیلسیز بیر باش چکنمیرم. بابا، سینه‌مده اورک وار، داش چکنمیرم. ائلیمین گؤزونده یاش چکنمیرم. ائلیمین گؤزونده یاش چکنمیرم. بو ائلین ماهنیسین تاردا چکه‌جم. ائلیمی باهاردا واردا چکه‌جم. من دئمیرم اوستون نجاتدانام من. دئمیرم. ائلیم ائللردن باشدیر. منیم مسلکیمده، منیم یولومدا میللتلر هامیسی دوستدور، قارداشدیر. آنجاق بیر سؤزوم وار، من ده اینسانام. یئردن چیخمامیشام. گؤبه‌لک کیمی. آدامام، حاققیم وار، ائلیم اوبام وار. دئییر، آنام یوردو منیم گؤز ببه‌ییمدیر، یوردومو گؤزومدن آتا بیلمیرم. بیردن ائل هاواسی وورور باشیما، سیزلیرام، صبحه تک یاتا بیلمیرم. بیر یانیم ککیره، بیر یانیم بات-بات، چولغانیر بوینوما، دولاشیر قات-قات. دلی شیطان دئییر، اصالتین سات، هله وار غیرتیم، ساتا بیلمیرم.